أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. আগে পড়া হইতেছে কেন? একসাথে শুরু একসাথে শেষ হবে। الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم. صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم. غير المغضوب عليهم ولا الضالين. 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 آمين. آمين. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا
أعطيناك الكوثر إنا أعطيناك الكوثر كالكوثر فصل لربك وانحر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر একসাথে শুরু হবে একসাথে শেষ হবে খেয়াল করতে হবে ইন্না শানিআকা হুয়াল আবতার হামজা খুব শক্ত করে উচ্চারণ করতে হবে হলকের শুরু থেকে খেয়াল করবেন ঠিক আছে ইন্না কি গুণনা ওয়াজিব গুণনা অর্থাৎ ওয়াজিব গুণনা 3 আলিফ পরিমাণ গুণনা করতে হবে আর হামজা শক্ত করে উচ্চারণ করতে হবে ইন্না শানিআকা হুয়াল আবতার أبتر بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد قل هو الله أحد أحد قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد الله الصمد الله الصمد لم يلد ولم يولد لم يلد ولم يولد يولد মুখ একেবারে গোল হবে ঠিক আছে খেয়াল করবেন لم يلد ولم يولد يولد ولم يكن له كفوا أحد ولم يكن له كفوا أحد صدق الله العظيم